اللهم صل على محمد وعلى آل محمد كما صليت على ابراہیم وعلى آل ابراہیم انك حمید مجید۔ اے اللہ ہمارے گناہوں کو معاف فرما، اے اللہ ہماری خطاؤں سے درگزر فرما، ہمارے اس رمضان کے عمرے کو قبول فرما، امت کے حال پر تو رحم کا کرم کا معاملہ فرما، یسر کا معاملہ فرما، سہولت کا معاملہ فرما، فضل کا معاملہ فرما، ہر فرد امت کو تو دین کا داعی بنا دے۔ اے اللہ قیامت تک کے آنے والی ہماری نسلوں کو تیرے دین سے اور تیرے قرآن سے اور تیرے گھر سے جوڑ دے۔ اے اللہ رسول اللہ صلی اللہ علیہ وسلم نے اس جگہ پر جتنی خیر کے لائن کی دعائیں مانگی ہیں وہ ساری کی ساری تو ہم سب کے لیے مقدر فرما، اور جن شرور سے پناہ چاہی ہو ان شرور سے تو ہماری حفاظت فرما۔ اے اللہ یہ بڑی جگہ ہے، تو نے بڑی جگہ پر ہمیں بلایا ہے، اس کی قدر کرنے کی توفیق عطا فرما۔ اے اللہ ہم نے کتابوں میں پڑھا ہے کہ تجھے اس امت سے بہت محبت ہے، اور اس محبت کی وجہ سے ہی تو نے رمضان کا مہینہ دیا ہے اور سورہ اخلاص دیا ہے۔ حضرت علی کے بارے میں ہم نے پڑھا ہے، وہ لوگوں کے سامنے کہتے تھے کہ اللہ تعالیٰ کو اس امت کو عذاب نہیں دینا ہے، اسی لیے اللہ تعالیٰ نے رمضان کا مہینہ دیا، اور اسی لیے اللہ تعالیٰ نے سورہ اخلاص دیا۔ اے اللہ تو رمضان کے مہینے کی قدر کرنے کی توفیق عطا فرما، اور میری تشکیل پر جو بھی روزانہ 313 مرتبہ سورہ اخلاص پڑھے اور 313 مرتبہ درود شریف پڑھے اور 313 مرتبہ استغفار پڑھے، اے اللہ اس کی قیامت تک کے آنے والی نسلوں کو تو چمکا دے، اور اس کی اور ہم سب کی جائز مرادوں کو پوری فرما دے۔ اے اللہ جس نے بھی مجھے دعاؤں کے لیے کہا ہو، دعاؤں کے لیے خطوط میں لکھا ہو، جن کا ہم پر کسی قسم کا حق اور احسان ہو، یا جو مجھے اپنی دعاؤں میں یاد کرتے رہتے ہوں، مائیں بہنیں مجھے اپنی دعاؤں میں یاد کرتی رہتی ہوں، ہماری ساری دعاؤں میں ان کا پورا پورا حصہ نصیب فرما۔ حرمین شریفین کے حاضری کو قبول فرما، ہر فرد امت کو دونوں چوکھٹوں کا نور عطا فرما، ہر فرد امت کو دونوں چوکھٹوں کا نور عطا فرما۔ اے اللہ جو یہاں آئے ان کے آنے کو قبول فرما، اور جو نہ آ سکے ان کے وہاں رہنے کو قبول فرما، اور سب کو یہاں تو آنے کی تو توفیق عطا فرما۔ اے اللہ یہ بہت بڑی جگہ ہے، یہاں فرشتوں نے دعائیں مانگی ہیں، یہاں جناتوں نے دعائیں مانگی ہیں، یہاں صحابہ نے دعائیں مانگی ہیں، یہاں تابعین نے دعائیں مانگی ہیں، یہاں سلف صالحین نے دعائیں مانگی ہیں، یہاں سلف صالحات نے دعائیں مانگی ہیں۔ اے اللہ ان دعاؤں کو تو ہم سب کے لیے قبول فرما۔ سب سے بڑی چیز کہ رسول اللہ صلی اللہ علیہ وسلم نے بہت دعائیں مانگی اس امت کے لیے۔ اے اللہ یہ امت پریشان ہے، اس امت کی شام کو صبح سے بدل دے، اس امت کی شام کو صبح سے بدل دے۔ بھٹکے ہوئے آہو کو پھر سوئے حرم لے چل، اس بھٹکی ہوئی امت کو پھر مسجد والا بنا، پھر اعمال والا بنا، پھر اخلاق والا بنا۔ ہمارے اسباق کو تو قبول فرما، اور جو ہمارے اسباق کو آگے بھیجتے رہتے ہیں، سنتے رہتے ہیں یا نہیں سنتے، تو سب کو تو قبول فرما۔ اے اللہ حضرت محمد صلی اللہ علیہ وسلم کو اس امت سے محبت تھی، اس محبت کا وسیلے سے آپ سے درخواست کرتے ہیں، مروہ پہاڑی کے اوپر رمضان کے مہینے میں عمرے سے فارغ ہو کر اے اللہ تو ایک ایک فرد امت کے چمن کو آباد فرما دے، ایک ایک فرد امت کے چمن کو آباد فرما۔ جن کے لڑکے اور لڑکیاں شادی کے لائق ہوں، غیر شادی شدہ ہوں، بہترین جوڑوں کا ان کے لیے انتظام فرما۔ جو بے اولاد ہوں نیک صالح اولاد انہیں نصیب فرما۔ جن کے اولاد تہ مگر نافرمان ہیں ان کی نافرمان اولاد کو تو فرما بردار بنا دے۔ اے اللہ جس کی میری دعا جہاں جہاں پہنچے دنیا میں، جس کے دل میں جو جائز مرادیں ہوں، عافیت سے ان سب کی جائز مرادوں کو پوری فرما کر اس میں خیر کی شکلیں اور صورتیں پیدا فرما۔ اور اے اللہ اپنے فضل و کرم سے ہماری ساری دعاؤں کو قبول فرما۔ ہمارے ماں باپ کی مغفرت فرما، ہمارے ماں باپ کی مغفرت فرما، ہمارے ماں باپ کی مغفرت فرما، ان کی ہڈی ہڈی کو جنت نصیب فرما۔ اے اللہ جن کے ماں باپ حیات ہیں ان کی قدر کرنے کی توفیق عطا فرما۔ میری دعا پر جہاں آمین کہی جائے اس کا بھی بھلا کر دے، اور جہاں یہ آمین نہ کہی جائے تو اس کا بھی بھلا کر دے۔ تیری مخلوق میں سے جو پریشان حال ہو اس کی پریشانیوں کو دور فرما۔ اگر سانپ بھی پریشان ہو، بیمار ہو تو اس کو بھی شفا عطا فرما۔ جنات پریشان ہو تو ان کی پریشانی دور فرما۔ جنگلوں میں چونٹیاں پریشان ہو تو ان کی پریشانیوں کو دور فرما۔ تیری مخلوق ہے، تیرے نبی نے کہا ہے الخلق عیال اللہ، ساری مخلوق اللہ کا کنبہ ہے۔
तेरे कुंबे की तू हिफाजत फरमा, हमें ज़ुहद का लिबास पहना दे, तक़वे का लिबास पहना दे। हमारे बिरादरान वतन की हिदायत के फ़ैसले फरमा, बिरादरान वतन के हिदायत के फ़ैसले फरमा। जिस करम से आपने हमें यहाँ जमा किया है, रमज़ान के महीने में जमा किया है, मरवा पहाड़ी पर जमा किया है, उसी करम से जन्नतुल फिरदौस में तेरे नबी के पड़ोस में तो हम सबको जमा फरमा दे। ए वो पाकज़ात, हमारी आंखें तुझे नहीं देख सकती, लेकिन तेरी आंख हमें देखती है। अगर हम तुझे देख लेते, जब तक तू खुश न होता हम तुझे हरगिज़ न छोड़ते। ए वो पाकज़ात, रात का अंधेरा भी तेरी तस्बीह बयान करता है, दिन का उजाला भी तेरी तस्बीह बयान करता है, चींटियाँ भी तेरी तस्बीह बयान करती है और हम भी तेरी तस्बीह बयान करते हैं। ए अल्लाह, इस तस्बीह बयान करने को तो कबूल फरमा। सुबहान अल्लाह व बिहम्दी आदद खल्क़ी व रिदा नफ्सी व ज़िनत अर्शी व मिदाद कलिमाती। जितने उम्रा करने वाले उम्रा कर रहे हैं, इन सब के उम्र को तो कबूल फरमा। ए अल्लाह, जेलों में हमारे भाई महबूस हैं, उनके रिहाई के फैसले फरमा। ए अल्लाह, जितने मुसाफिर सफ़र कर रहे हैं, उन सब के सफ़रों को तो आसान फरमा। और जो भी परेशान हाल हो, तेरे अलावा वो कहना नहीं चाहते, उन सब की परेशानियों को दूर फरमा। जो मांगा वो अता फरमा, मांगने से रह गया वो अता फरमा। हमें मांगना नहीं आता, मगर तुझे देना तो आता है। अपने कर्म से तो हमारी झोलियों को हिदायत से भर दे और हमारे चमन को आबाद फरमा, हमारे दीन के चमन को आबाद फरमा, हमारे दुनिया के चमन को आबाद फरमा और बगैर हिसाब किताब के जन्नतुल फिरदौस में दाखिला मुक़द्दर फरमा और अपने फضل करम से हमारी दुआओं को कबूल फरमा। इन्नल्लाह व मलाइकतहु युसल्लूना अलन नबी या अय्युहल्लज़ीना आमनू सल्लु अलैहि व सल्लिमू तस्लीमा। अल्लाहुम्मा सल्लि व सल्लिम अला अब्दिका व रसूलिका मुहम्मद व अला आलिहि व सहबिहि अजमईन। सुब्हान रब्बिना रब्बिल इज़्ज़ति अम्मा यसिफून व सलामुन अलल मुरसलीन वल्हम्दुलिल्लाहि रब्बिल आलमीन। आमीन या रब्बल आलमीन। अल्लाहु अकबर। अल्हम्दुलिल्लाहि रब्बिल आलमीन अर्रहमानिर रहीम मालिकि यौमिद्दीन इय्याका नअबुदु व इय्याका नस्तईन इहदिनस सिरातल मुस्तक़ीम सिरातल लज़ीना अनअमता अलैहिम गैरिल मग़दूबि अलैहिम वलद्दाल्लीन। इन्नल्लज़ीना यकफ़ुरूना बिआयातिल्लाहि व यक़्तुलूना अन्नबिय्यीना बिग़ैरि हक़्क़ व यक़्तुलूना अल्लज़ीना यअमुरूना बिल्क़िस्ति मिनन्नास फबश्शिरहुम बिअज़ाबिन अलीम। उलाइका अल्लज़ीना हबितत अअमालुहुम फ़िद्दुनिया वल आख़िरह वमा लहुम मिन नासिरीन। अलम तर इलल लज़ीना ऊतू नसीबन मिनल किताबि युदअऊना इला किताबिल्लाहि लियहकुम बैनहुम थुम्मा यतवल्ला फरीक़ुम मिनहुम वहुम मुअरिदून। ज़ालिका बिअन्नहुम क़ालू लन तमस्सना अन्नारु इल्ला अय्यामन मअदूदात वग़र्रहुम फ़ी दीनिहिम मा कानू यफ़्तरून। फ़कैफ़ इज़ा जमअनाहुम लियौमिन ला रैब फ़ीह ववुफ़्फ़ियत कुल्लु नफ़्सिन मा कसबत वहुम ला युज़लमून। قل اللهم مالك الملك تؤتي الملك من تشاء وتنزع الملك ممن تشاء وتعز من تشاء وتذل من تشاء بيدك الخير إنك على كل شيء قدير. تولج الليل في النهار وتولج النهار في الليل وتخرج الحي من الميت وتخرج الميت من الحي وترزق من تشاء بغير حساب. لا يتخذ المؤمنون الكافرين أولياء من دون المؤمنين ومن يفعل ذلك فليس من الله في شيء إلا أن تتقوا منهم تقى ويحذركم الله نفسه وإلى الله المصير. قل إن تخفوا ما في صدوركم أو تبدوه يعلمه الله
ويعلم ما في السماوات وما في الأرض والله على كل شيء قدير يوم تجد كل نفس ما عملت من خير محضرا وما عملت من سوء تود لو أن بينها وبينه أمدا بعيدا ويحذركم الله نفسه والله رؤوف بالعباد. الله أكبر. سمع الله لمن حمده. الله أكبر. الله أكبر. الله أكبر. الله أكبر. الحمد لله رب العالمين الرحمن الرحيم مالك يوم الدين إياك نعبد وإياك نستعين اهدنا الصراط المستقيم صراط الذين أنعمت عليهم غير المغضوب عليهم ولا الضالين. قل إن كنتم تحبون الله فاتبعوني يحببكم الله ويغفر لكم ذنوبكم والله غفور رحيم. قل أطيعوا الله والرسول فإن تولوا فإن الله لا يحب الكافرين. إن الله اصطفى آدم ونوحا وآل إبراهيم وآل عمران على العالمين ذرية بعضها من بعض والله سميع عليم. إذ قالت امرأة عمران رب إني نذرت لك ما في بطني محررا فتقبل مني إنك أنت السميع العليم. فلما وضعتها قالت رب إني وضعتها أنثى والله أعلم بما وضعت وليس الذكر كالأنثى وإني سميتها مريم وإني أعيذها بك وذريتها من الشيطان الرجيم. فتقبلها ربها بقبول حسن وأنبتها نباتا حسنا وكفلها زكريا كلما دخل عليها زكريا المحراب وجد عندها رزقا قال يا مريم أنى لك هذا قالت هو من عند الله إن الله يرزق من يشاء بغير حساب. هنالك دعا زكريا ربه قال رب هب لي من لدنك ذرية طيبة إنك سميع الدعاء. فنادته الملائكة وهو قائم يصلي في المحراب أن الله يبشرك بيحيى مصدقا بكلمة من الله وسيدا وحصورا ونبيا من الصالحين. قال رب أنى يكون لي غلام وقد بلغني الكبر وامرأتي عاقر قال كذلك الله يفعل ما يشاء. قال رب اجعل لي آية قال آيتك ألا تكلم الناس 3 أيام إلا رمزا واذكر ربك كثيرا وسبح بالعشي والإبكار. الله أكبر. سمع الله لمن حمده. الله أكبر. الله أكبر. الله أكبر. الله أكبر.
السلام عليكم ورحمة الله. السلام عليكم ورحمة الله. الله أكبر. الحمد لله رب العالمين الرحمن الرحيم مالك يوم الدين إياك نعبد وإياك نستعين اهدنا الصراط المستقيم صراط الذين أنعمت عليهم غير المغضوب عليهم ولا الضالين. وإذ قالت الملائكة يا مريم إن الله اصطفاك وطهرك واصطفاك على نساء العالمين يا مريم اقنتي لربك واسجدي واركعي مع الراكعين ذلك من أنباء الغيب نوحيه إليك وما كنت لديهم إذ يلقون أقلامهم أيهم يكفل مريم وما كنت لديهم إذ يختصمون إذ قالت الملائكة يا مريم إن الله يبشرك بكلمة منه اسمه المسيح عيسى بن مريم وجيها في الدنيا والآخرة ومن المقربين ويكلم الناس في المهد وكهلا ومن الصالحين قالت رب أنى يكون لي ولد ولم يمسسني بشر قال كذلك الله يخلق ما يشاء إذا قضى أمرا فإنما يقول له كن فيكون ويعلمه الكتاب والحكمة والتوراة والإنجيل ورسولا إلى بني إسرائيل أني قد جئتكم بآية من ربكم أني أخلق لكم من الطين كهيئة الطير بإذني فتنفخ فيه فتكون طيرا بإذن الله وأبرئ الأكمه والأبرص وأحيي الموتى بإذن الله وأنبئكم بما تأكلون وما تدخرون في بيوتكم إن في ذلك لآية لكم إن كنتم مؤمنين ومصدقا لما بين يدي من التوراة وليحل لكم بعض الذي حرم عليكم وجئتكم بآية من ربكم فاتقوا الله وأطيعون إن الله ربي وربكم فاعبدوا هذا صراط مستقيم. الله أكبر. سمع الله لمن حمده. الله أكبر. الله أكبر. الله أكبر. الله أكبر. الحمد لله رب العالمين الرحمن الرحيم مالك يوم الدين إياك نعبد وإياك نستعين اهدنا الصراط المستقيم صراط الذين أنعمت عليهم غير المغضوب عليهم ولا الضالين. إن الله ربي وربكم فاعبدوا هذا صراط مستقيم. فلما أحس عيسى منهم الكفر قال من أنصاري إلى الله قال الحواريون نحن أنصار الله آمنا بالله واشهد بأننا مسلمون ربنا آمنا بما أنزلت واتبعنا الرسول فاكتبنا مع الشاهدين ومكروا ومكر الله والله خير الماكرين. الله أكبر. سمع الله لمن حمده. الله أكبر. الله أكبر. الله أكبر. الله أكبر. السلام عليكم ورحمة الله.
السلام عليكم ورحمة الله. اللهم صل على سبحان الله